الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين يكا نعبد ويكا نستعين اهدنا صراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين لين اللهم صل على محمد وآل محمد وتبي زبانكم وتر کرو نال صلوات دے کچھ پڑھ دے پائیں تے کچھ نہیں پہ پڑھ دے صلوات ذریعے نجات دے سارے مل کے صلوات درجات بلندوں میں میرے والد محترم بابا سید نیاز حسین شاہ دے اوپر دے انہیں ان کے مومنو دعا منگی کرو ہر عبادت دے بعد کہ خدا بندے عالم ہر مومن دا خاتمہ نیک کرے اور جڑے نا دے سہارے اس ساری قوم زندہ ہی بوقت آخر ہر مومن دی زبان تے نام علی جاری ہو پڑھ دے انہیں دعا منگی کرو ہر عبادت دے بعد کہ خدا بندے عالم اس نازک دور دے وچ ہر شریف دی عزت محفوظ رکھے جنیا کسک دین کے بارویں آقا دی زیارت کروں اس بارویں آقا دی آمد و سلامتی واسطے صلوات پڑھو یہ زیادہ ذکر پاک شروع کر رہے ہیں اعوذ باللہ بسم الله الرحمن الرحيم يا علي تو هي میرا امام الحمد لله رب العالمين والعاقبة المتقين والجنة للمؤمنين ونار للكافرين والمنافقين بشمار السلام على اشرف الانبياء والمرسلين صلوات بسم الله صلوات ذاکر مولوی دی احسان نہیں ذریعہ نجات دے سارے مل کے صلوات پڑھو سيد سقلائن عائشة مسلم مشرقائن والمغربائن جد الحسن والحسائن ابي القاسم محمد محمد ذات صلوات صلي على محمد وعلى الضارب بسائفا عين وعطا عين برمى عين ضربت وليهم يوم الخندق افضل من عبادت سقلائن امام دي عظمت صلوات صلي على محمد وعلى والد الجبدائل الحسن والحسين نار يا حيدري
مشکل کشا علی بسم اللہ خیر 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 بسم اللہ دوران خطبہ کرسی تو نہیں گل اٹھی کھڑا کیونکہ ہن میں سلام اس عزت مستور کو پیش کرنا ہے جس حسین دی تعظیم دی خاطر خود نبیاں دا سلطان اٹھی کھڑا دا الصلاوات والسلام على سيدة الجليلة المخدومة محرومت انا کے میرا اسے ابھی انا روندی ولی سیدت نساء العالمین واجب سمجھ کے صلوات بی بی آدھیے دکھا دے رہا دے نایا وقت کلوے دے بسم اللہ کرا قبر حسین دے اترک کے پیادا کدا نہ سوچ کے آیا جو کیا پڑھ سا خطبے تو بعد جڑا توقف کی تم ذہن جڑا بند ہے سمجھ گیا اسے تے مہر لگی ہوئی قدیمی ادادار سن کے سمجھ کے رو پے جڑے نہیں رو سکے انہاں دی سمجھاون دی خاطر او کوئی گھر نہیں جے کو موت نہ روایا ہوئے موت ہر گھر کو روایا ہے اگر انہیں بھی سمجھا کہیں امیر یا غریب سیاد امتی شیعہ سننے کہیں تو کوئی مر بنے لٹھا اس نے دو جھائیں تے پھوڑیاں بچ دیئے ہیں ایک مردن چھ بھئی مستور اچھ لیکن کائنات جو پہلی پھوڑی ہے کربلا لاندی جڑی دو جھائیں تے نہیں ترائے جھائیں تے بچھی میں بسم اللہ کہا مردہ دے وچ امام سجاد مستورہ دے وچ آلی آسائن تری جی بھوڑی دھوپ دے ہوتے علی اصغر دی ماں بچھائیے یہ توجہ جو بیٹھے آوے میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا دکھائیں میرے پاس جوانو میرے پاس دکھائیں حالی سردی ایل گندہ ہی نپیاں باوے ڈی دے گوں بدلی آوانے بندے واتی سورج دی آنکھی چاک نہیں پا سکتے وہ جہاں چپ کی تھی بیٹھی ہوئی گلو چپ کر گئے ہو سو مطا دھوپ دے باندھی ہو سی زمین دمو کر باندھی ہو سی نہیں میرا ویر باندھی زمین تے آئی دے جی سورج تو آئی سورج دی آنکھ چاک پا کے آدھی سورج کتنی گرمی آئی میں دے تے ساٹھا تیرا سے کوئی اکبار دی بچی تو بھاگ تکو میں بسم اللہ کر رہا میں بسم اللہ کر رہا میں بسم اللہ کر رہا جتنی گرمی آئی میں دیتے ساٹا تیرا سے کوئی حسائن دیا در بات واد تک ہوئے نہیں بسم اللہ کر رہا جتنی آدھیری آن دیا رہی آپ ہمیں زلزلے آن دے رہے زالہ باریاں تھی دیا رہی ہیں اولا نسی گولا اگر اتنا لئے سمجھا سارا دی دھوپ دے باوے آ وہ ٹائم آگے آلیہ مری سائر بی بیاں کو نالا کے اگو سجاد وہ جاتے آئیے جت بھر جائی بیٹھی آئیے آدھی بھر جائی میں کو نسا حسائن دے ٹور مجھر دے بعد میں کو کیڑا درجہ دے دی میری سائن آدھی ہے میری سائن کیا دسا ہوا حسائن دے ٹور مجھر دے بعد میں تے کو دوجا حسائن سمجھ دی آدھی دو جا حسین سمجھے دیئے تا تیری منت پائی کرے دیا دکھ آدھے رہ دے نا وقت ڈلوے دے نا بھر جائی اللہ تعداد اوہے
دکھے وائل نا کیتے کارتا ناپے کا گھارا میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا ایدے دکھے وائل نا کیتے کارتا ناپے کا گھارا آباد ارنی بری سائنا آدھی بیڈو دیکھتا سائی تیین سال ختم عبداللہ دیوام تھی سا شام کہیں تے کوئی قلعہ نہیں میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا جواب نے اولا مناسب سمجھائے میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا جواب نے میں بسم اللہ کرا واسطہ نہ دو میں بسم اللہ کرا آدھی وجہ دیکھتا سئی وامی آلیا میں تھئی آئی برباد آدھی تھئی نسال ختم عبداللہ دیوا میں تیسا شا اگلا بند نہ پڑھدا مقصد پورا نہیں ہوندا میری سائن دا دکھ لک جائے اونچی گھڑی ادب دا سر جھکا کے آدی اجازت ہوے تے جواب لو میری سائن اجازت دتی ہے میرا تالے ادب دا سر جھکائے آدی تو سب بے شک سچ وا فرمایا ہے اے پاک بتول دی جائی آدی تو نے پے بابا صابر پردائی مالک درجات بلند کرے میری سیل دی ڈھا نکلی ہے رونی تے اج کڑے ساوا او تجفیر تے پاک دی جا میں تا پیکا دیے اتے وڈی آمد گلا روندی گل و ہن پیک وجہ اوے اٹھ لوگ یا کھسلا بسم اللہ کرا بانیان مجلس کو وسیط وسیع رزق عطا فرما ناظرین منبر سمیت ویڈیو والا سمیت سپیکر والا سمیت لنگر تقسیم کرنا سمیت ہر کہہ دی ڈیوٹیاں قبول فرما یا دعا دی قبولیت دا ٹائم ہوندا ہے اکھ وچ ہنج ہوے بندہ دعا منگے میرے بعد میں تو کافی درجے چنگے پڑھن والے موجود ہیں مالک زبان و دیان وچ مزید برکت پاوے دس تو 12 منٹ دی حاضری اور اتنا میرا حق کی بن دے کوشش بھی کرنا آپ تو بعد والے ٹائم وچ ہے لتھی ہوا گرمی دا موسم جمعہ دا دیہاڑا مجلس ای کو آدن جو بندہ چپ کرا کے گل شروع کرے میں اسے گلو تو کو چپ کرے یہ گل سمجھ آ ونجے گرمی دا موسم ہی جمعہ دا دیہاڑا ہی مدینے دا شہر ہی تہاڈے تے ساڈے رت روان والے امام دے بوہے تے دستک تھئیے جڑا ہائے کرن دے اودی توجہ ہوندی ہے کئی بندے آدھن باروں کھڑ کے جو ذاکر کر دا بڑا کچھ نہیں بڑا تیڑا کچھ نہیں ہوندہ ایڈا پاند کر کے آنے صرف آئے نہیں کر سکتا آل محمد جتا ساری ڈیوٹی لامنی اتھا سا آمنے وطن آلے تو اڑے کل دعائیں گھنن دی خاطر حاضر تھی نہیں اگر اتنا نہیں بھی سمجھا جلے امام بہر آئے نا تاریخی چیندے ڈو نہ مل دیں دستک کرانا لے دے کنڈا کھڑکاوانا لے دے حکل مارانا لے دے ڈو نہ مل دیں ابراہیم ہی مل دے من حال ہی مل دے اگر اتنا کچھ نہیں سمجھا ابراہیم نامی شخص جڑا گھوڑے دی واگ پکڑی کھڑے امام دو دیکھ کے آدھے یا ایوہ الضعیف او بڑھڑا بیمار اور رات روندہ گھر لگا وانج وانج کے سجاد کو آگ میں پہلے یہ کہنے دی توجہ ہوتی ہوں وہ ہائے کریں دے آدھے میں بسم اللہ کر آدھے کہ کو کھڑے امام کو رات رو والا گھر لگا ونج کے سجاد کو آکھ باہر تیرے نوکر مختار دا نوکر ابراہیم آیا کھڑے کنا بندہ حالے تک آئے نہیں چکی تھی
بابا فرمیندے ہیں بچہ ہویا جگر سجاد اکھیاں نے پاسو لڑھے تے فرمیندے میں کو سجان او غریب میرا بسم اللہ کر میں بسم اللہ کر بسم اللہ کر دربار علی دی حاضری اے نگریاں میں بستیاں راں متولیاں کو مالک اس تو زیادہ ترقیاں دے وے اجر دے وے میں بسم اللہ کر سیدہ دے میں کو سجان او غریب میں ہاں اس علاقے دے شریف تے خجور باسی ہو اتنے عرصے بعد تو سروں میں ہو ابراہیم قدمہ تے ڈٹھے قدم چم کیا دا پہ مولا میرے درانج نہ تھی وے میں تو کو پہچانا نہیں بری بھری ذاکری چیز تو بڑا لفظ ہی کوئی نہیں اگر رونی تو لفظ سمجھے جدا کہتا نا میں پہچانا نہیں امام دے بازو چو پکڑ کے کو اٹھا کھڑے کو ہاں دے نال لاکھ کیا دن ابراہیم تیری قصور ہی نہیں تیری کوئی غلطی نہیں میں کو نانے دی امت کو جانا ہی میں ہے تو آتا پہ میں نہیں سنجاتا میں جدا وطن دے آیا میں کو سکی بھیڑ ہی نہیں سنجاتا میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا زندگی در آزا ہوں میں بسم اللہ کرا زندگی در آزا ہوں مومنہ دے جڑے قدر بیٹھے کریں دے علی دی دیئے جار دے ہوں میں دعا ہی دے سکتا سکی بھیڑ ہی میں نے کل پردہ کر کر لانکے گئی ہے میں کو سکی بھیڑ ہی میں بسم اللہ کرا بزرگ دا سوال توڑے تک پہنچا ہوا میں کو سکے چاچے نہیں سنجاتا آدھے مولا میں کو توڑے نوکر مختار بھیجے تازیانے تماشے سن کے تا ہر کوئی روندے ادب تی حیات لفظ سن کے اپنی روندے جدا کہہ دینا میں کو توڑے نوکر مختار بھیجے سید دے او نوکر سڑاوے ودا ساتا ہوں کو چاچا سڑے دے مولا او پی آدھے او کوف تخت شاہی کرو میں توڑی نوکری کرے سا امام دی آواز اے او کو وڑ کے آپ اون تخت تے بہ کے میں کیویں شاہی کرا دے تخت دے سامنے میری پھوپیاں نروار دیندیاں نہیں اون تخت دے سامنے میں کیویں بہ کے شاہی کرا دے تخت دے سامنے میری بھیڑ کہے ولے سجا پیر چے دی کہے ولے کھبا پوچھ دی سجا دے چوکی دے رے مولا میں کیا وجہ کھڑے ہیں سیدہ دے او کو آگ تو شاہیاں کر میرا وسطہ ویڑا اجڑ گئے تے کو شاہیاں نصیب تھی وین اللہ کرے سمجھا سگا واپس جو بلے نا ابراہیم آن کے مختار کو گل دسیے جو تیرا سردار پی یاد آئی تو شاہیاں کر میرا وسدا ویڑا اجڑ گئی ہیں کہ کیا کرنا چاہی دے کوئی صلاح دے ابراہیم دے دے دا کے کھڑے ہیں بد کربلا دے بدلے گھن محسن انسانیت ہے حسین اگر اتنا کچھ نہیں سمجھاتا محسن حسینیت مختار اسے گلو درجات بلند من بابا سید نے آسان شاہ دے چودہ ماہ رمضان کو وہ جلسہ کریں دے رہنے وہ جلسہ مہین کریں دے رہنے دربار سخی رسید تریوی شیوال باب نیاز دی برسیوں دی ہر بے ریا مومن کو دعوت ہے ہر بے لوس ذاکر کو جتھا جتھا میرے سپیکر دی آواز میں دی پئی ہے میں کہے کو نہ سڑیں دا جڑے آن دے مولا بھیجیں دے ہاں جنہ کو میں سڑیں دا انہ دی عزت میرے ذمہ ہوں دی ہے میں کر رہا تھے بھاں میں نہ کر رہا لیکن جڑے مولا دے بھیجے ہوئے ہوں میں انہ دی عزت واجب سمجھیں دا ہر پر خلوص مومن کو دعوت ہے محسن حسینیت مختار آدھے دے دکے کنے کربلا دے بدلے گھن پہلی دیوار جنہ بھیجا تو نا پہلی دفعہ خالی حد دوجی دفعہ بھیجیس ہی کمینے دا سار دے کے دوجی دفعہ جنہ بھیجیس کمینے دا سار دے کے تریجی دفعہ دو کمینے دا سار دے کے چوتھی دفعہ ترائے کمینے دا سار دے کے امام نے سار وصول کی تن پٹی تے رکھین ابراہیم دا بادو پکڑ کے لیندہ گھن گئن فرمیدن ابراہیم ہو سکتے جڑی انگلی ہون تک تیرے میرے درمیان تھی دیا رہی ہیں تو مختار کو دربار اس پر عام رسیندہ رہی ہوں میں مجمع عام اچھ رسیندہ ہوں میں لیکن جڑی گل ہون پیا کریں نہ تیری منت کریں نہ ہوں دے ترخت تخت دے اتے بہے کے نہیں کرنی ہوں دے لوگوں دے سامنے نہیں کرنی مجمع عام اچھ نہیں کرنی تخت لہا کے بازو چپکڑ کے اوپا رہتا کی دی بنیے اللہ کی دے بچ ہوں دے کان دے نال مور علاوے مطا کوئی بھی سن گنے او کو آنکھیں بھتری جا پی آدھائی پھر پوویں تا ہر مل دا سار پوچھا آگیا تک میری ماں چھانتے نہیں بیٹھ میں بسم اللہ کر میں پہلے یاد کرنا میں بسم اللہ کرنا بیریا مجمجی جو کچھ مجر سے ہو سکتی ہے بسم اللہ کرنا پھر پوویں تا ہر مل دا سار پوچھا آگیا تک میری ماں چھانتے نہیں بیٹھ یہ گل سن کے واپس بلے پچھے مختار دسا میرے سردار کے آدھائی بازو چپکڑ کے لیدہ گنگے کانج گل کی تیس سردار پی آدھا آوی پھر پومیتا حرمیل سار پچھا یہ اکیبت لیدہ کے کھڑے جت حرمیل ہے پکڑ کے گھننا ساری رات فوجہ گلے دیا رہی ہیں
مختار بستر تے بے چین ریا تے میرے تخت تے آوان تو تھوڑی دیر بعد حرمل کمینہ دھنجیرا چے جکڑا ہویا جنا مختار دے سامنے آئے نا مختار تخت لے کے کو تماچا مارے تماچا مار کے دے او بے غیرتا کی اگیا ظلم کیتا ہی جنا 13 سالہ دا ہاں او دی ماں ای چھات رہ گئی جنا 18 سالہ دا ہاں او دی ماں ای چھات رہ گئی دسا سکدا ہے اجا تک علی اصغر دی ماں چھات نہیں بیٹھی رون رو تیرے مقدر دی گل ہے ضرور چکر جڑا مختار کن اجا تک اودی ماں چھا تے نہیں بیٹھی ہے تر تر دے کے دا کھڑے حالے تک جو چھا تے نہیں بیٹھی تو جو آ دے حالے تک چھا تے نہیں بیٹھی میں کڑا سا حالے او جیتی ہے بسم اللہ ناظم منبر بزرگا تو آندا پے چنگا بلا جا کری ہے وتی علاقے چ ناظم کرندے مالک اس دا اجر عظمت عطا فرما میں کوئی ٹائم دا احساس ہے میں کو پتہ میں 5-7 منٹ مضمون کلوز کر دیتا ہے اگلے 3-4 منٹ دے وچ میں کوشش پیا کرنا جملہ سمجھتے بس میں وینڈ کرا تے بھرا کو ممبر دیوا بزرگ فرمے دے آئے جلدی دے نال تلوار کڈیس نا بے نیام کیتی سمائی کمارا یہ دے بانی شریعت دا مرید ہے تیرے حسین دے نانے دی شریعت ہے جے کو ذبح کریوے او کو پہلے پانی دکھاؤ پیوے نہ پیوے ہوں دی اپنی مرضی تو سن کے چپ کر گئے مختار دے ہتھوں تلوار بہ گئی ہے غیرت والے ہو مختار دے تو تلوار رکھی ہے نا ارے کیوں رو دکھنا یاد ہے تکو آئی شریعت یاد ہے اس ویلے یاد کوئی نہ بھی جیڑے ترائے دہاڑا دے تسے کو چاہی کھڑا آدھا کھڑا ہی گھٹ پانی دے اوچا غیرت آلے ہو اسے ہی کو جملہ ہے اسے بازی کو اہل کرنا چاہنا میں سارا مضمون نہیں پڑھنا جلدی دے نال مختاری دو دیکھ کہہ دے آج تک حسین کو غریب بدے سڑے دے ہیں تے قیامت تک حسین غریب سڑیندا رہسی میں کوئی سوال دا جواب دے جن دے نوکر تخت بہ کے شائیاں کریں او کیویں غریب سڑا سکدا اے ساتھ تیرے سامنے حسین کتھے غریب سڑایا اے آدے ہاں میرے سامنے ہکی جا تے غریب سڑایا اس کیڑے ویلے آدے اکبر کو برچی لگی اے غریب سڑایا اس میں نہیں سنا قاسم دے ٹکڑے چڑدا رہے غریب سڑایا اس گھوڑے دے ٹاپا دی وجہ تو میرے تک آواز نہیں پہنچی عباس دے بعد اونچائے غریب سدایا اس سے میرے کنا تک نہیں ہے آواز میرے سامنے ایک دفعہ غریب سدایا اس کیڑے ویلے آ تے جلے اودے پتر کو ترائے پھلا تیر مارا ہونا تے کٹھے پتر کو چا کے ٹڑا ویلا ہا ٹبے دے ایک بازو گزر نٹا اس تے خیام دے در تے ما دے دی کھڑی ہے سمجھ اس ماے برداشت نہ کرے سی وقت ٹبے دے دوجے بازو گزر نہ کہے نٹا اس تے 4 سالاں دی بھی ٹوری آ دی ہے میں نٹے ویلے مٹی دے بہ کے آ بیٹھا میرا مالک ہن میں غریب ہاں انہوں ویندا تا ماں دے دیے انہوں نو کہنا تا بہن دے دیے تلوار ماری سر تن تو جدا تھیے غیرت والے ہو دھڑ کی کمی نے تڑپ دا پیا ہائی اتھے کو ویڑ کرنا چاہنا تقابل علی جاکری قبر حسین تے ادرک کے پیدا میں کدا نے کیتی نہ اس نہ ایک تے کدا پڑا جو چنگا پڑ سا تا کوئی سڑے سی نہیں میری ڈیٹا ڈیوٹی پاکا لاونی ہے جے تک میری زندگی ہے میں پڑھنے جملہ ایک کو سمجھ تے میں ویڑ کرا دھڑ تڑپ دا پیا ہائی سر چاہے مختار ابراہیم کو دیون لگے ان دی ساری سقف قوم اگا ودی مختار ساری کو نہ دے اے تے تو دے چکائے کو دیون نہیں ساڈے چکائے کو نہ دے دساو بات سر مدینے پہنچ سی کیویں میری سردار دے نال وعدہ وفائی تھی سی کیویں ان دی سقف قوم دا سر جھکا کے ادی سارا اپ چا ول منت کر مت اچھا تے بہدی ہو تے کو وین کرنا ہے بسم اللہ کر مختار سر چاہے مرد لاتا ہے کرندا جڑے ویلے مدینے آیا ہے دکل باب ریتی سمجھا امام باہر آئے حکل مار کے آدھے دردہ دمارا گھر لگا ہوئے وانے سجاد کو آگ باہر نو کر مختار آیا کھلا ہے سیادہ دے چاچا مختار میں کو سجار میں تیرا بدری جا بڑا میں دی غربت تے تیری ہنج نہ آوے آدھے مولا حکم کیتا آوے پہلے اے دساؤ تواری کمر کیویں جھکی ہے تواری داڑھی چٹی کیویں تھئی ہے سیادہ دے تو جوانی دا پوچھدا ہے شام غریبا ہوے آ جڑا میری بیوا بھیڑ میں دے سر چھول چ پاتا ہے میں کو آ گیا یکی بال
اکبر دا قاتل مدد بسم اللہ کر آدھے مولا حکم کیتا وے سر گھن آیا ونو ماں کو آنکھو چھان تے باوے پھڑا پانی بھی پیوے سیدہ تے کوشش ضرور کرے سا کیوں وہ حکم دی جا نہیں منت دی جائے میری بہانی نہیں میری ماں سر اتھائی رکھا ہے جلدی دے نال اٹھائے جت پپی بیٹھی آئے آدھے اماں میری سفارش بن کجول اگو سجاد پچھو ساری ہے مستورا او جاتے آخر جت میری سین دھوتے بیٹھی گئی حکل مار کے سجاد آدھے اماں رات رو رالے بچڑے دا سلام ہن بے اولاد نہیں اولاد نے جملہ سمجھے سین ذکر دی کرنا میں آدھی سجاد تو بیمار ہے ایتھ تو پڑھا دی تیری منت کرے دی ہاں چھاں تے لگاوان اما میں دل لا برداشت نہیں کریں دی رب جانے تو کیویں بچی نہیں بھائی دی آدھی بھائی گال بعد پہلے میں کڑا سا بارو وجا پھرا مختار آیا یا کوئی سیادہ دے کیویں پتہ لگ گئی آگے راتی خواب تیرا بھرا علی اصغر میں کو خواب وچ مل رہا ہے آکھ لمبا تو میرے چاچا مختار میرے قاتل دا سر گدیا آدھائی اُدھے کھول پچھے میرے میرا آدھا کیڑا قصور بسم اللہ کرا سجاد اُدھے کھول پچھے تھا میرے میرا آدھا کیڑا قصور آدھے اما اجرت بھی امنگ دائے میری سینہ دیا میں کو کربلا آتے شام کھا گئی کیا دے ون جو گیا آدھے اما او پی آدھے چھاتے باؤ جیڑا کتنا چھاتے باؤ آجی کیمیں باؤ میرے جو دھپاں تے سام گئے ٹھنڈا پانی پیو کیویں پیوا میرے جو وہاں دے دریا وا تو ترسے مارے عمر اڑئی تے دیر وچ مندر بناوے علی دی دھی آسرا بڑھیے آسرا دے کے چاند گدی وڈیا ہے جو فضا دتے چہرے تے موت دی زردی ہے آدھی رکھ چوڑا بھر گئی مر گئی میرا پڑھنا شوق تیرا سننا شوق دکھتا نے رو دنیا تو برباد کر گئی ہے ہن غصہ نہیں مل رہا ہے کفا نہیں مل رہا ہے کفا دے ٹائم رٹھا نے چورے دے دم لال کوئی گڈ بدھی ہوئی ہے کھولی نے سونا چاندی نہیں علی اصغر دے پی گئے دیا سات سڑیا ہوئی لکڑے ڈڈے بچڑے دی یاد آ دیا ہے کربلا دے منہ چ کریا آدھی آئی پیا فجر داتا نت چنگتی علی دی اے پرسا قبول فرماؤ او میرے سر